है, दुकान पे आया हूँ, ऊपर से आबिद ठेकेदार और उसके चार लड़के आए, तोरा बोरी ये वो, बस मार धार, हमें गाली गलोच, दुकान बंद कर दो, आज के बाद तक दुकान ना खोलना। पुलिस आई थी, देख के गई है सारा, हम गए भी थे, पर अभी तक कोई एफआईआर वगैरह नहीं हुई। کيپرو ۾ دڪاندارن تي بااثرن جي ڪاهه ڀڃ ڊاهه ڪئي وئي. دڪاندارن جو پرڪاش سبزي منڊي جي واپاري عابد قائمخاني تي الزام هڻندي چيو ته اسان جي هاري تيرت ڀيل کي سبزي منڊي ۾ سبزي کپائڻ کان منع ڪئي ۽ اسان پاران سبب پڇڻ تي هن ۽ سندس ئي پٽن اسان جي دڪان تي ڪاهه ڪري مون سميت ٽن ڄڻن تي حملو ڪري دڪان جي ڀڃ ڊاهه ڪئي. اسان تي تشدد ڪيو. ان موقعي تي خيمچند گوڪ لاڻي، سني گوڪ لاڻي جو چوڻ هيو ته اسان شريف شهري آهيون، اسان جي دڪان تي بيگناهه عابد ٺيڪيدار ۽ سندس پٽن بڇ ڪري اسان تي تشدد ڪيو آهي. هماري زمين هي ادهر سي پهلي بار آج ڀينڊي آئي ٿي مارڪيٽ ۾ سبزي آئي ٿي هماري اس حساب سي بندي ڪو پتا نهي ٿا هاريو ڪو تو وو آ گئي مارڪيٽ ۾ ديني هم ني بولا مارڪيٽ ۾ چلي جائو همي ڪيا ٿا ڪي ڪس ڪو ديني هي ڪيسي ديني هي مارڪيٽ چلي جائو مارڪيٽ ۾ جيسي هاري پهچي ادهر ڀيل ٿي هاري اس ڪو ڀينڊي ديتي هي انهون ني گلي سي پڪڙ ديا يه وو اور بٺا ديا ڪي همي نهي the يه وو اب اس ني بولا مجهي بولي لگي هي مين ني the the ادهر ٺيڪ هي آئنده مين آپ ڪو دونگا اس ڪو بٺا ڀي ديا بعد ۾ مين گيا ڪي ڀائي يه ڪيا مسئله هي ڪيون آپ ني اس ڪو ڪيون بٺايا آپ ني اس ڪو ڪيون بٺايا آپ ايسي ڪرتي آپ ني ويسي هي پيسي تو نهي ديي نا ڀينڊي يه جو ڀي ٿي آپ سبزي رک ديتي بعد ۾ هم آتي همي بول ديتي هم تو آپ سي بندي هوئي هر چيز ديتي يه وو همي پتا نهي ٿا پهلي بار ٿي يه هي بات هوئي ٿي همارا هو ڀي گيا ٿا سيٽل مين دڪان پي آيا هون اوپر سي عابد ٺيڪيدار اور اس ڪي چار لڙڪي آئي تورا پوري يه وو بس مار دھار همي گالي گلوچ دڪان بند ڪر دو آج ڪي بعد ادھر دڪان نه کولنا. اس ڪو بٺا ديا ٿا بعد ۾ ڪيا هوا انهون ني ڪي چار جنون ني بولا تو اس ڪو ڇوڙ ديا ٿا جب وو ميري پاس آيا ميري سي يه يه هوا هي تو مين ان ڪي ساٿ گيا. پوليس آئي ٿي ديک ڪي گئي هي سارا هم گئي ڀي ٿي پر اڀي تڪ ڪوئي ايف I R وغيره نهي هئي. اهڙي اطلاع تي کيپرو پوليس واقعي واري هنڌ پهچي تفصيل ورتا، جڏهن ته دڪاندارن پاران آبي ٺيڪيدار ۽ سندس پٽن خلاف کيپرو ٿاڻي تي اين سي داخل ڪرائي ڇڏي آهي. ٻئي پاسي کيپرو پوليس پاران ٺيڪيدار ۽ سندس جي پٽن خلاف ڪا به ڪارروائي عمل ۾ نه آڻي سگهي آهي. دڪاندارن وس وارن M N A Shazia Marri, M P A Ali Hassan Hingorjo, D I G Shaheed Benazirabad سميت ايس ايس پي سانگهڙ کان معاملي جو نوٽيس وٺڻ جو مطالبو ڪندي چيو آهي ته اسان سان انصاف ۽ تحفظ فراهم ڪيو وڃي. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.